زرمبش۔ مرچی یکشنبے، 29 جنوری، سال 2023 انت۔ شما ہالاں چہ ریڈیو زرمبش بلوچی ءَ گوشدارگ ءَ ات۔ من آں گوں شپ ءِ ہالاں سرباز وفا۔ درستاں پیش سرہالاں دلگوش کن ات۔ بلوچ ورنا زورگر ءُ ایردست ءِ پرک ءَ بزان انت ءُ وتی وانگ ءَ برجاہ بدار انت۔ ڈاکٹر اللہ نزر۔ ما پہ وتی زور بیگواہیں پسگانی سلامتی آجوئی ءَ داں زند ءِ گڈی وہد ءَ جہد ءَ برجاہ داریں۔ ماما قدیر۔ پنجاب زانشجاہ ءَ بلوچ نودربرانی لٹ شاپ کنگ، وانگ ءُ زانگ ءِ دیما اڑاند ودی کنگ انت۔ بساک۔ کراچی ءِ چیریں ادارہانی سیاڑی ءِ کوش ءِ ذمہ واری ایس آر اے ءَ منتگ۔ شال ءَ پاکستان لشکر ءَ نودربرے آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ سرجمیں ہالاں چہ کہور بلوچ ءَ دلگوش کن ات۔ بلوچ راجی رہشون ءُ بلوچستان آجوئی سنگر، بی ایل ایف ءِ سرکماش ڈاکٹر اللہ نزر ءَ ماں چاگردی رسانکدر ٹویٹر ءَ وتی درشانی ءَ گوشتگ کہ زورگریں ریاست بلوچ ورنایاں چہ وانگجاہاں گرگ ءُ برگ ءُ جنگ ءَ انت، آ توری شال ءُ کیچ بہ بنت یا لاہور ءُ راولپنڈی ءَ بہ بنت۔ آئی ءَ گوشتگ کہ منی گوں ورنایاں دستبندی انت کہ چہ چشیں زوراکیاں وتی وانگ ءَ یل مہ کن انت۔ نوآبادیاتی رنگ ءِ وانگ ءَ زورگر ہر وہد ءَ ایردست ءَ لٹ دنت، وتی کینگ ءَ درشان کنت۔ بلوچ رہشون ءَ گوشتگ کہ دژمن بزانت کہ پہ آئی ءَ ہم مئے تہا کینگ گیش بیان انت۔ نودربر ایشی ءَ سرپد بہ بنت کہ نوآبادیاتی ذہنیت چی یے؟ آ گوں زیردستیں راج ءَ چینچو کینگ داریت، گڑا آ گلام ءُ واجہ ءِ پرک ءَ زان انت۔ ہمے چیزانی گندگ ءُ اوپار کنگ ءَ پد آجوئی ءِ ارزشت ءَ گیشتر سرپد بنت۔ کراچی ءَ بیگواہیں بلوچانی توار وی بی ایم پی ءِ نیمگ ءَ پہ زور بیگواہیں مردم ءُ شہیداں برجاہیں زہرشانی گدان ءَ 4935 روچ سرجم بیتگ۔ شمبے ءِ روچ ءَ بلوچ یکجہتی کمیٹی کراچی ءِ سروک وہاب بلوچ، زاہد بگٹی، چہ ملیر ءَ سیاسی ءُ چاگردی کارکن سلیم، فتح ایڈوکیٹ ءُ آدگہ مردم پہ ہمدردی درشان کنگ ءَ گدان ءَ اتکگ انت۔ مرچی زہرشانی گدان ءَ چہ مزن ہور ءَ زور بیگواہ کنگ بیتگیں مردمی اقبالانی کارکن راشد حسین ءِ مات ءُ ماہزیب ساڑی بیتگ انت۔ زور بیگواہیں راشد حسین ءِ مات ءَ پہ وتی زہگ ءِ سلامتی آجوئی ءَ لوٹ کرتگ ءُ گوشتگ کہ منی زہگ ءَ بے میار ءَ نہ کرتگیں گناہانی سزا دئیگ بئیگ ءَ انت۔ اگاں منی زہگ ءِ سرا جتگیں بہتام راست بوتیناں گڑا آمیدگس ءَ آرگ ءُ پیش کنگ بیتگ ات۔ وی بی ایم پی ءِ کمک سرکماش ماما قدیر ءَ گوں مردماں تران کرتگ ءُ گوشتگ کہ اگاں کسے ءِ لیکہ ءُ لوٹ راست بوت انت، گڑا آ گوں ہر وڑیں نگیگیں جاوراں دیمپانی کرت کنت۔ راہ چنچو گران بہ بیت، بلے روچے نہ روچے الم وتی منزل ءَ سر بیت۔ آئی ءَ گوشتگ کہ بلوچ چاگرد ءِ سیاست مھکمیں وڑے ءَ دیم ءَ جنزگ ءَ انت۔ ریاست ءِ زوراکی مردماں گہگیری کنگ ءِ درس ءَ دئیگ ءَ انت۔ مئے پر ایمنیں جہد گوں لٹ ءُ شاپ ءُ آزار دئیگ ءَ ہلاس کنگ نہ بیت۔ ما پہ وتی زور بیگواہیں پسگانی سلامتی آجوئی ءَ داں زند ءِ گڈی وہد ءَ جہد ءَ برجاہ داریں۔ ماما قدیر ءَ گوشتگ کہ ریاست ءَ بلوچ ءُ آدگہ درسیں نزور ءُ ایردستیں راجانی سرا وتی ناحقیں زوراکی برجاہ داشتگ۔ پاکستان ءَ پہ مردمی اقبالانی لپاشگ ءِ بگیری ءَ اقوام متحدہ ءِ ادارہ لوٹگ ءَ انت کہ اے درس مئے جہدانی برورد انت۔ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ بنجاہی جارکش ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ پنجاب زانشجاہ ءَ بلوچ نودربرانی پر ایمنیں زہرشانی ءَ لٹ ءُ شاپ کنگ ءُ آیانی زوراکی ءِ نشانگ کنگ بلوچ نودربرانی راہ ءِ دیما اڑاند ودی کنگ ءِ شوندات ءِ درچ انت۔ اے باز بژنی گپے۔ آئی ءَ گوشتگ کہ بلوچستان ءِ وانگی نظام ءِ تباہی ءِ سوب ءَ تیوگیں دمگ ءَ بس لہتیں وانگجاہ ہست، پمیشکا بلوچ نودربر بازیں کچے ءَ پنجاب ءُ اسلام آباد ءَ پہ وانگ ءَ روگ ءَ انت، بلے لہتیں وہد بیت کہ اودا نودربر کینگداری ءِ روشتانی آماچ کنگ بئیگ ءَ انت۔ پنجاب ءَ وانوکیں بلوچ نودربر کینگداری روشتانی آماچ کنگ ءُ مدام آیانی وانگ ءِ دیما اڑاند ودی کنگ بئیگ ءَ انت۔ اے نودربر مدام زانشجاہاں بنکی کینگداری ءِ آماچ کنگ بنت ءُ برے آیانی پر ایمنیں زہرشانیانی سرا زوراکی کارمرد کنگ بیت۔ آئی ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ پنجاب زانشجاہ ءَ پولیس ءِ پر ایمنیں زہرشانی ءِ سرا بیڑ برگ ءُ نودربرانی لٹ ءُ شاپ کنگ کینگداری شوندات ءِ درچ انت۔ اے وڑیں روشت ہچ وڑا منگ نہ بیت ءُ یک گلے ءِ بستار ءَ پنجاب زانشجاہ ءَ وانوکیں بلوچ نودربرانی گونا ہم کوپگ انت۔ سندھو دیش ریولوشنری آرمی ءِ جارکش سوڈو سندھی ءَ ماں رسانکدر ءَ وتی شنگ کرتگیں درشانی ءَ گوشتگ کہ سندھو دیش ریولوشنری آرمی گوستگیں شپ ءَ کراچی ءِ ہند میمن گوٹ ءَ پنجابی باپاری نجی فارم ہاؤس ءِ واہند ءُ پاکستانی چیریں ادارہانی سیاڑی امین بٹ ءِ سرا ارش ءِ ذمہ واری ءَ منیت۔ آئی ءَ گوشتگ کہ ایس آر اے سندھ ءَ پنجابی ہوار درسیں در سندھی آبادکاراں کڈن کنت کہ درسیں در سندھی سندھ ءَ یلہ بہ کن انت ءُ در بیاینت۔ جارکش ءَ گوشتگ کہ سندھو دیش ریولیوشنری آرمی سندھ ءِ در سندھی آبادکاراں سندھ دژمنیں شوربندی، پاکستانی لشکر ءُ پنجاب ءَ روکیں درسیں لینانی سرا وتی ارشاں برجاہ داریت۔ سوڈو سندھی ءَ وتی درشان ءِ گڈی ءَ گوشتگ کہ ایس آر اے داں سندھ ءِ سرجمیں آجوئی ءَ وتی گہگیری ءَ برجاہ دارگ ءِ کول ءَ کنت۔ شال ءَ بلوچستان ءِ بنجاہی شہر شال ءَ زورگریں پاکستانی لشکر ءَ نودربرے آوار جتگ ءُ بیگواہ کرتگ۔ احوالکار ءِ ردا زور بیگواہیں ورنا ءِ پجار چہ ہدا رحم ءُ نور بخش ءِ نام ءَ زانگ بیتگ کہ گیشکور ءِ میتگ سنڈم ءِ جاہمنند انت۔ ہدا رحم ءِ عمر 18 سال انت، آ جاندراہی تک ءِ نودربرے۔ پاکستانی لشکر ءُ چیریں ادارہانی کارمنداں 26 جنوری ءِ شپ ءَ ادار 2 ءُ 3 ءِ درمیان ءَ شال ءَ سیٹلائٹ ٹاؤن ءِ گس ءَ بیڑ برتگ ءُ گوں دگہ جاندراہی تک ءِ نودربرے اسلام اعظم ءِ ہواری ءَ آوار جنگ ءَ پد بیگواہ کرتگ۔ مئے مرچیگیں ہال چہ ہمدا آسر بوتاں۔ پہ گیشتریں ہالاں مئے تندجاہ زرمبش.com ءَ بچار ات۔